السلام علیکم۔ تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ، تے تساکوں ہر روز ہک نویں ویڈیو ݙیکھݨ واسطے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ ہر روز ہک نویں ویڈیو تساں تک پڄ سڳے۔ تے اڄ اساں تساکوں ݙکھیندے پئے سے ویلݨے دی فٹنگ، کماند والا ویلݨا، اوندی فٹنگ کریندے پئے سے۔ ماشاءاللہ ویلݨا چلاوݨے ہن قریب ݙو چار ݙینہہ دے وچ وچ ڳڑ بݨاوݨے، مارکیٹنگ کرݨی ہے انشاءاللہ۔ تے ایندا ویو ݙکھیندے پئے سے ماشاءاللہ۔ تے ویلݨے دی سیٹنگ ہے۔ اے بݨائے سے کھݙا اساں، ڈرم کھڑیسوں اتھاں، ڈرم کھڑا تے ایندے وچ ول موٹر لیسوں۔ موٹر لا تے جیڑھا پاݨی سپلائی جیڑھی ہوسے رس دی، او چا ویسے، او تے کڑاہاں اچ ونڄ سٹیسے۔ سامݨے اے چبھے کھڑے نے ساݙے، اے اتھائیں رس گھن ویسے۔ تے اے ویلݨے اے بݨائے سے مین ہوز، اتھوں رس امسے، اتھوں رس اوسے اور ایندے وچ ڈھاسے، اتھاں ڄالی لاتے سے، اتھوں رس چھݨیج کریں تے ول ایندے وچ ویسے۔ اتھوں رس صاف تھی تے ول اوندے وچ ویسے، اتھاں ڈرم ہوسے، ڈرم لا تے ڈرم دے وچ روٹر لیسوں، روٹر لا تے ول رس دی سپلائی اتھوں پیپ لا تے ایویں گھن ویسوں۔ تے 50 فٹ the pipe لڳسے، جیڑھا اتھاں کڑاہ وچ گھن ویسے۔ اے آسانی تھی ویسے۔ الیکٹریکل کم ہے سارا ماشاءاللہ۔ ویلݨے دا سارا الیکٹریکل کم ہے۔ اے ڄام اکرم صاحب ہن سئیں، ڄام اکرم صاحب ہن سئیں، اے ماشاءاللہ۔ اے موٹر ہے سئیں۔ تے اے تساݙا ہوسٹ سئیں، ڄام اکمل صاحب سئیں۔ ساݙا ہوسٹ ڄام اکمل صاحب سئیں۔ تے اساݙے چینل نال جڑے رہ ویسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو بآسانی تساں تک پڄ سڳے۔ باقی جیویں انشاءاللہ ویلݨا چلدے، ول ویلݨے دا مکمل سٹیٹس بھائیاں نال شیئر کریسوں انشاءاللہ۔ پورا سٹیٹس ݙکھیسوں ویلݨے دا کہ ڳنا لڳدا پئے، رس ویندی پئی اے، ڳڑ بݨدا پئے، پورا سٹیٹس جتنا ہوسے، ڳنے لاوݨ توں گھن تے ڳڑ بݨاوݨ دے مراحل تک انشاءاللہ ہر چیز the view ݙکھیسوں۔ تے اساݙے چینل کوں ݙیکھدے رہ ویسو تاکہ تساکوں نویں توں نواں، نویں توں نویں ویڈیو لا تے نویں معلومات حاصل تھیوے۔ اللہ حافظ۔